وعادائی خاندان محضور مقہور ہر دربار مردود مطرود ماند یا مانعو یا دافعو یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید القونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان سے مسرت حفاظت و حفاظت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابرت مولانا حضور سید فضائل احمد محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید اظہر محی الدین قادری جناب سید راغب محی الدین قادری ابرت مولانا حضور سید الطاف محی الدین قادری ابرت مولانا حضور سید بدر محی الدین قادری ابرت مولانا حضور سید نظر محی الدین قادری ابرت مولانا حضور سید حافظ ظہور الحسین شاہ صاحب قادری ابرت مولانا حضور سید حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضور سید احمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضور سید محمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضور سید غلام غوث شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضور سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضور قطب معظم سید ابو الفراح محمد فاضل الدین قادری راب عرف کے فتح دفاع خطہ دارین منور فرما یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الأطہار وصحابہ الأخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا صبرا وثبت أقدامنا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين رب اغفر وارحم وأنت خير الراحمين اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي وحببني في قلوب المؤمنين اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون لي خمسة نطفي بها هر الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهراء سلام الله عليها يا شيخ عبد القادر شيئا لله شيئا لله شيئا لله وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فبقاه الله سيئات ما مكروا وإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحبار مقتحمين صلى الله تعالى على رسوله خير خلق نور أخره وزينة فرش إمام الأنبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه إخوانه أمجاد أزواج ذرياته وأهل بيته وعترته وعشيرته وأحبابه وأمته وأولياء أمته وعلماء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله محمد رسول الله